فرماندار گشتی یا یپجه یکینین پاراستنا جنه روحلات عفرین بحث ارتش سوریه دکو دبیجه و چوا باوری وان بوی ارتش وره کو جهادیین بیانیین تندرو دناف دا جهد گرن و فرماندارین بلندن روحلات عفرین هروها گوت وان اشکرج شامیره گوتنه کو او راگهاندنا دستوری قبول ناکن داخوازا وان اوه کو لسوری حمو مافین گله کرد د دستوری دا ورن پاراستن ده بیجا حکومتک که نکاره به تحمل پیکاتیان بکه و مرکزی به اوی بردمام نکه فرماندار گشتی یا پجه هروها گوت نیزک بونک ده ناور کردان دروزی علوی پیکاتین دنده هیا او جی داخوازا سوریه که دموکراتیک نناوندی و مافی هر کسی دوی سوریه ده هبه اف بشک بو جه آخافتنا روحلات عفرین فرماندار گشتی یا یکینین پاراستنا جنه یپجه انجمن شیعه یا عفرین جه ولاتیان دخوازه وگرنه جه خواه جبوک مالین خواه ورگرن ویدیو که هشتر رو داوه کردکی ناحیه شیعه ناویوی علی باو سامیه وگریه و کلیتا مالا خواه وردگره انجمن دبیجه آسایش گشتی یا حکومت سوری بوان را آلی کاره و برسوا گلین وانجی دگه لآلی دن هجماره که مزن جمال باطن عربین هاوردج عفرینه درکتن و بری خدانه گندوار باشور حلبه چونه جهن خواه اویک پشتی رکفتنا دنابرا فرماندار گشتی اسد مظلوم عبدی و سروک سوری احمد الشرعدتی امنهال نافچه شیعه نه پشتی وگرا برای ما علی باوی سامی ام وک انجمن شیعه به هواهنگی آلگل آسایشا گشتی ممال رادستی ویکر تبخیر و سلامت وگریای مالا خواه و افجی کلیتا مالا تیه تی وگر مالا خواه ام داخوز هر کسی دکن کو وگرن باجاری خواه و مالا خواه جبر کو ولات بخلکی ویتی آوا کرن ام وک انجمن شیعه یا سویل ام سپاسیا آسایشا گشتی دکن کو برسوا مددن دما کو بن پیکرن و گلی چیدبن لشیه هي أكبر فرحة لما بترجع العوائل اف مزنترین کیف خوشیه دما کو تو مالباتان ج کمپان ودگرین مال ایوان دلیوان شادکن بسر بلندی ودگرن اف کاروان و وگرن مالین خوال و گندوار باشور حلبه پارێزەر و مافناس ئیبراهیم شێخۆ ji ڕووداوێرە گوت ڕۆژە سێشەممە یانی دۆ لە باژارۆکێ تلعڕانێ لە گوندەوارێ باشووری حەلەبێ هەژمارێک ئەندامên هێزên ئەولەهیە گشتی یەن حکوومەتە سووری وڵاتیە کورد ئەحمەد خەمیس گرتنە برنە جهەکی نەدیار و حتانەها چارەنەویسا وی نەدیارە ئیبراهیم شێخۆ گوت هێزên ئەمنیên حکوومەتێ ئەو کەس بوێ تۆمەتێ گرتنە گوبره شریک هنک افسرین رژیم اسد بویه بوان را بازرگانی اوتومبیلان کریه للگوری خلکی و دوره احمد جدمک دورو دریج ویا لأوفیسا کرین و فروتن اوتومبیلان لتلعران کار دکرو يعني او دبيجن تو بيوانديا ويلقال حكومتها سوريا تنابويا ولاتيه كرد زكريا مصطفى بشارجي كو بازرگانه و هاتبو گرتن پشتی سه روجان سربست هات بردان جندي العراني وتلحصل حرد وجندي ميك كردينة لهريمو سفيرة باكور ورجلات حلبة دمك مدبينن قال لك ببيكرن بحق خلقي ورتين روجي ولاتيكي جوي جندي العراني نابي ويجي احمد عموري خميسه آت رواندن او ودگرتن جاليه جروبين امن العام اوجي تسوجي يعني حتى نها ندياره وبري وجي جمال باتكي بينج براين هاف او جاتن گرتج مالبتا مالا بشارن تناسكرن وبازرگانك جي جبندة العرانه نابي وجي زكريا مصطفى بشار هاد گرتن هاد بردنها و این کسی او پنج برایدی حتی نها روشوا ندیاره و بری ویجی انک هادن گرتن او ولاتیک جورات کشتن دستی کسی نناس هم نزان این روشوا چیه یعنی او گند گلک تنگاسی Bölgede yaşayan
Kürt vatandaşlarımla وەکە سەرۆکۆمارێوان لەگەل وڵاتیان مەین کوردێن لە ناوچەیە دژین تو پرسکرێکێکە من نینە şu anda gayet نەها gelek baş dimeşe li parlamentoyê xwedî potansiyeleke bihêzin onların böyle bir sıkıntısı olmadığına göre di demekê de ku pirsgirêkeke wan a wiha nîne ev meş û birêveçûn gidiş, berdewam e randevu istediler. daxwaza hevdîtinê kirin min jî rehmetî Sûrî Sûreya Önder û Pervin Hanım'ı Pervîn Buldan qebûl kirin Cumhurbaşkanlığında li koşka serokkomariyê em li gel hevalên xwe bi hev re li gel wan civiya zannediyorum şimdi yine ez bawerim niha daxwaza hevdîtineke din jî kirine bu randevu û ev daxwaza hevdîtina wan jî dê demekê nêzik de em ê pêk bînin em dê li gel wan civînên xwe bikin gotûbêjên xwe bikin ti pirsgirêkek nîne benim ülkemde li welatê min bi Kurd, Tirkan, Laz û Çerkez û Ereban hepimiz biriz em hemû yekin ve ülkemin û li welatê me de pêk anîna yekîtiyê û parastina wê jî erkê min e güzel şekilde em ê vê jî bi awayekî herî baş bimeşînin çok teşekkür ediyorum. ez gelek spas dikim Faaliyeti müzakere diyelim. Hepinize hûn hemû ji êvara we hemûyan bi xêr be gelek spasiya we dikim بله و پرسا زنار شینو بو شاندره روداوه جبو لوتکایا ناتو لهای پرسکر که سرکومار ترکی چاوا تماشای کردان دکه نه تنه کردین ل باکور کردستانی هر وحال بشیندنین کردستانی جی بحثویه که کرکو همو کرد و ترک و لاز و یندن و که هفنو مافن همویان و که هف ترکیه